نحمده نصلي على رسول الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رازے شالم سے یو کانفرنس ارینج کرو دا فوڈ سیکیورٹی اور دا پلانٹ پروٹیکشن باندھے نورازے دے بنے ما یو فوم لکھ لے دے نورازے دا نظم وورے او انجوائے کے من مشالم سے ستا کانفرنس سو مزیدار ہر سب پا کی بیسار مزے وے دا ہمار کانفرنس سو ہم دکار من مشالم سے ستا کانفرنس سو مزیدار ہر سب پا کی بیسار مزے وے دا ہمار کانفرنس سوم او دکار راغلی حسین زنان س او دا پاکستان س او خو د جاپان یو خکل شن منظر هم او پا کی چکر ور سره و وشتلر او من مشالم سے ستا کانفرنس سو مزیدار ہر سب پا کی بیسار مزے وے دا ہمار کانفرنس ہم او دکار پیپر ود پلانٹ ڈسکشن او علیشان ورکو بے خلیکچر پ بورڈ باندے سر راتلو با پروفیسر شالم او برابر کار کو بے پنر مانا مشالم سے تا کانفرنس سو مزیدار ہر سب پا کی بیسار مزے وے دا ہمار کانفرنس ہم او دکار ہم او خو سلجوکی دین دیکھو زما جی ہم او خو سلجوکی دین دیکھو زما جی ہر سہ کے دے قابل کار کئی ڈیر پجل بل شالم تا دینز دے ہر سہ کے ازمرے مون مشالم سے تا کانفرنس سو مزیدار ہر سہ پا کے بیسیار مزے وے دا ہمار کانفرنس سو ہم دا کار میدان کے ہمایون ولاڑو د پختون گپ او یہ مزیدار ہر کاری ایماندار کا ام پہ ز سلام خدے ور کے لے مقام سرتاج خم او ولاڑ سرتاج خم او ولاڑ ڈیر قول او دلدار میدان کے گرزے دو ڈیر قول کارے دو ہر سہ کے د اول قابل دے دمے پل مان مشالم سے ستا کانفرنس سو مزیدار ہر سب پا کی بیسیار مزے وے دا ہمار کانفرنس سو خدا کار یو دے اقبال منیر کاری لا کنور یو دے اقبال منیر کاری لا کدنور پراجیکٹو کے اول ڈیر کل لے عقل بڈی کے مشہور مخ کے دغٹ نور من مشالم سے افستا کانفرنس سو مزیدار ہر سب پا کے بیسیار مزے وے دا ہمار کانفرنس او خمدکار شاعر ایم نوشد خان کانفرنس کا ام بیان کانفرنس و مزیدار چھ وا پا کے بیسیار روٹے وا خدکار داؤد او سیکرٹری راغل لیو زما جی جن بخ سے تنیز دے ہر سہ کے مرنے او مان مشالم سے افستا کانفرنس سو مزیدار ہر سہ پا کے بیسیار مزے وے دا ہمار کانفرنس سو خم دا کار نو دا او نظم چھ ما دا شالم سے پا کانفرنس بندی ہوئے او تاسو واورے دا نو دا اگورے انجائے کے او مزتے والے والسلام.